ہر بھرا دی حسرت ہوندی ہے، جݙاں میں مر ونڄاں، میری قبر بھرا نال ہووے۔ پتر دی حسرت ہوندی ہے، جݙاں میں مراں، میری قبر ماں نال ہووے۔ اللہ گواہ، حسین دے ذکر دا قرآن چاچا میں سر تے رکھی کھڑاں۔ جنہاں دے ݙکھ کھلا پڑھدا، ایݙیاں غریب ہن، ماں مدینے، پیو نجف، بھرا کربلا، آپ شام۔ او جیڑھی آہدی ہئی کیا تھی پوے ہا، مینوں قبر دی جا چھݙیو۔ تہاݙی کوئی جگیر مکدی پئی ہئی، میں علی دی دھی۔ میں صدقے ہوواں، میں صدقے ہوواں۔ علی دی دھی راضی ہووے۔ میں لکھا ہے، آخری دو ہن۔ اللہ گواہ ہے، ہݨ لحظے بعد مجلس مک ونڄݨی ہے۔ میں جھولی چا کے دعا پیا کرینداں، بھائی ظفر، مالک تہاݙے دکھ دور فرماوے۔ جتنے جوان، جتنے بزرگ حسین دی بھیݨ نوں ٻیٹھے رہندے ہو، شالا جائیاں دے پردے سلامت رہنے۔ اللہ گواہ ہے، جتنیاں پردے چ بھیݨاں ٻیٹھیاں، قیصر بھرا، بھائی الطاف، ہݨ لحظے بعد مجلس مک ونڄݨی ہے۔ ہر بھیݨ بھرا دا انتظار کریسی۔ بھرا آسن، عزت نال انہاں نوں گھر لے ویسن۔ جتنیاں دھیاں ویݨ پیاں کریندیاں مجلس دے بعد، پیو ادب دے نال دھیاں نوں گھر لے ویسن۔ اللہ گواہ ہے، مر ونڄاں ہا، دکھ میں نہ پڑھاں۔ ایݙیاں غریب ہن علی دیاں دھیاں، بھرا ستے رہے، بھیݨاں رسیاں پا کے شام۔ جیڑھی آہدی ہئی حسین مینوں رووݨ نہیں ݙے، او بھیݨ وعدہ پئی کریندی ہے، میں تݙاں ولساں جݙاں بھیݨ بھیݨ ہوسی۔ صدقے ہوواں، علی دیاں دھیاں توں اتھے راضی ہوون۔ میݙو لکھا ہے، مک ڳئی میݙے حصے دی نوکری، جیڑھا بندہ ہائے نہیں کر سڳیا، عزادار دی منت کدی نہیں کیتی، اے ہتھ ٻدھی کھڑاں۔ اگر رووݨ نہ آوے، رووݨ آلی شکل ضرور بݨاویں۔ غریباں دے غم اچ ہائے کرݨا ہی جنت واجب ہے۔ اللہ گواہ ہے، علی دیاں دھیاں بھرا مرا کے شام آئیاں۔ جتنے جوان ٻیٹھے، اعلان ہوئے، بازار سجاؤ، دربار سجاؤ، باغی دیاں بھیݨاں آ ڳئیاں۔ او جوانو، اللہ گواہ ہے، علی دی دھی دا پہلا قدم بازار اچ آئے، 5 لکھ بدمعاش نچݨا شروع کیتے۔ جتنے جوان ٻیٹھے ہو، جیڑھے ویلے بھیڑ ودھی ہے، او جوانو، سجاد دی رت ودھی ہے، روندا روندا مٹی تے جھڑ پئے۔ جیڑھے ویلے علی دی دھی پتر دی حالت ݙٹھی ہے، ہک ویݨ کیتے، آہدا پیاں بازار دی بھیڑ اچ آیا ہویاں، دی ماں آکھے پتر کوں جگر سنبھالے، کر دل قابو میں ٻولݨا ہے تیرے پیو دیاں قاتلاں۔ او بندہ آیا ہی نہیں، جیڑھا ہتھ ہی رکھدا ہئی تے سر تے نہیں آیا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ کر دل قابو میں ٻولݨا ہے تیرے پیو دیاں قاتلاں۔ مرحبا، علی دیاں دھیاں راضی ہونے۔ ہو ڳئی میݙے حصے دی نوکری۔ آخری ویݨ کر رہے ہیں، جیڑھا بندہ حلقے دا ماتمی ٻیٹھے، ہݨ میݙو ݙکھائے۔ جوانو، اللہ گواہ ہے، اڳے بھرا دے سر آئن، تلے بھیݨاں قید آئن۔ جیڑھا بندہ ہتھ رکھدا ہے، ہتھ سر تے یا سینے تے آوے۔ بازار اچ ترائے عورتاں آئیاں، جنہاں دا سفید لباس آ، ہک عورت ٹری ہے، او سر تلے آ کھڑی ہے، جیندا 6 ماہ دا سالا۔ آہدی، اللہ ڄاݨے اینوں کیویں کٹھا نے، ایندی ماں تاں مر ڳئی ہوسی۔ ماں دا نام آئے، پاسے نال ویݨے نروائے، بے جو میں بے شیر میرا ہلال، کٹھا تیر نیزے تے خنجر۔ ہتھ رکھدا ہے تو سر تے مارنا بابا۔ زندگی ہووے۔ اچھا میں نوکر ہاں، ہک ویݨ کردا، ہک ویݨ دے بعد ممبر چھڑینا۔ او جوانو، اللہ گواہ ہے، ݙوئی عورت ٹری ہے، ظفر بھرا، او سر تلے آئی ہے، جیندی تازی مس پئی لہندی آ۔ جلدی دے نال اکبر دی ماں دے کول آئی ہے، آہدی ہے، بی بی، اللہ دے ناں تے ݙسا، اس جوان نوں تیں لہندا ݙٹھا ہے؟ اکبر دی ماں جھݨ پئی ہے، ماتم کر کے آہدی ہے، نہ روا قمر، ایندے بابے دی جھکدی جوانی میں اکبر دی مکدی۔ ماتم کرو سارے۔ اچھا، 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 میں نوکر ہاں۔ پھر آخری ویݨ کرینا، ہک دفعہ حلقے دا ماتمی ہتھ چاوے، بھرا روکے، زندگی دا پتہ کوئی نہیں، آندے سال جیڑھا ہوسی، او روسی۔ او جوانو، 30 ورھاں ٹریے بھائی جان، او جوانو، حسین دی 4 سالاں دی دھی دے کول آئی اے، آہدی اے، معصومہ، تیرا سن چھوٹا ہے، تیریاں تلیاں کیوں زخمی ہن؟ حسین دی دھی جھݨ پئی اے تے ماتم کر کے آہدی اے، تاں زخمی تلیاں نے امت ستائی، شمر میکوں گھوڑے نال، اور ساݙے